درود به شما سامیان ارجمند. شرح جمع‌بستی خبرهای هفته را مستقیما روی موج رادیو مهاجر میشنوید. امروز 9 می 2020 سال است. جمع‌بستی خبرهای هفته را از تحولات امروزه تاجیکستان و جهان شروع میکنیم. امروز پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان بخشیده به 75 سالگی غلبه در جنگ بزرگ وطنی به موضع باقی غلبه شهر دوشنبه جهت احترام به کارنمایان قهرمانان گلچن برگذاشت. در این چاره‌بینی پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان را رئیس پالاتای بالای پارلمان تاجیکستان شهردار دوشنبه رستم امامعلی نیز همراهی نمودند. با عرض احترام به روح کارنمایی قهرمانان گذشته از هر دو پالاتهای پارلمان تاجیکستان و دیگر مقامات ساختارهای قدرتی مملکت نیز در نزد گلخانه ابد گلچن برگزاری گردید. هشتم می در منطقه سرحدی تاجیکستان و قرقیزستان میان ساکنان محلی هر دو طرف مرز مناقشه برخاست که در نتیجه دو شهروند تاجیکستان و یک شهروند جمهوری قرقیزستان زخمی شدند. در بیانیه‌هایی که مقامات مرزبانی تاجیکستان و قرقیزستان پخش کردند، هر دو جانب یکدیگر را در ویران کردن ترتیبات و برانگیختن مناقشه متهم می‌دانند. در بیانیه نیروهای مرزبانی تاجیکستان آمده است که سبب مناقشه از جانب شهروند جمهوری قرقیزستان خودسرانه از خود کردن 4 گکتار زمین مطابق سندهای معیاری حقوقی به جمهوری تاجیکستان تعلق داشته می باشد. اما نیروهای سرحدبانی قرقیزستان رسما اصرار داشتند که روز 8 می در ناحیه چک ولایت بادکن تقریبا 40 ساکن ولایت با گروهی از 3 تا 40 نفره ساکنان چهارکوه ناحیه اسفره ولایت سوق برای 50 سوتق زمین جنجال برخواسته و به سنگ‌اندازی دست دادند. حالا بنا به اطلاع رسانه‌های قرقیزستانی، معاون سروزیر آن کشور اکرم ادومرف گفته است که حادثه مذکور از جانب مقامات صلاحیت دار تحقیق کرده می شود. صبح امروز 9 می نفر شناخته در سمت حمایت حقوق مهاجران مهنتی کرامت شریپوف از عالم درگذشت. کرامت شریپوف پس از سال 2017 که از روسیه با قرار دادگاه به تاجیکستان اخراج شد در شهر وحدت زندگی میکرد. گفته می شود که جنازه کرامت شریپوف بعد ظهر امروز در ناحیه فیض‌آباد که زادگاهش می باشد برگزار شده او را در آن جای به خاک می سپارند. کرامت شریپوف 57 ساله سال 1963 در ناحیه فیض‌آباد تاجیکستان به دنیا آمده. سال 1984 مکتب عالی حربی شهر سیمفروپل را ختم کرده است. تا سال 2000 کرامت شریپوف در صف نیروهای حربی قوه‌های مسلحه فدراسیون روسیه همچون افسر خدمت نموده. از سال 2007 این جانب جنبش مهاجران کاری تاجیک را در روسیه تشکیل کرده بود که سمت فعالیتش به حمایت حقوق مهاجران کاری روانه گردیده بود. شما جمع‌بستی خبرهای هفته را مستقیما میشنوید. صبح 5 می زیاده از 60 نفر شهروندان تاجیکستان با یک پرواز مخصوص از شهر واشنگتن به دوشنبه آورده شدند. پرواز ویژه با تشبث دپارتمنت دولتی شتات‌های متحده آمریکا و با دستگیری سفارت جمهوری تاجیکستان در ایالات متحده آمریکا عملی گردید. در بین شهروندان برگردانیده شده اکثریتشان دانشجویان تاجیک هستند که در آمریکا تحصیل می‌کردند و با سبب پاندمی از ویروس کووید 19 و بسته شدن پروازهای بین‌المللی نمی‌توانستند که سر وقت به وطن برگردند. خبر داده شد که جهت پیشگیری از پنه‌شوی ویروس کرونا و مطابق شوی نفران برگردانیده شده از آمریکا، مقامات بهداشتی تاجیکستان همه آنها را 2 هفته در مؤسسه‌های طبابتی تحت کرانتین فرا گرفتند. تاکید می‌گردد که وضع صحتی همه هموطنان از آمریکا برگردانیده شده در حالت قناعت بخش قرار دارد. این هفته در تاجیکستان تعطیل غیر مقرره خوانندگان را تمدید کردند. در این خصوص ستاد جمهوری علیه کرونا ویروس در تاجیکستان قرار مخصوص قبول کرده بود. همزمان خبر داده شده بود که تحصیل فاصله‌ای به خوانندگان پیش بینی نشده است
برای دانشجویان دانشکده و دانشگاه‌های جمهوری، خوانندگان مؤسسه‌های تعلیمی تا 16 اوگوست تعطیل ادامه می‌کند. امتحان‌های ختم خوانندگان صنف‌های 9 و 11 مؤسسه‌های تحصیلات میانه اساسی و میانه عمومی باشد در ماه ایون از سنه 15 تا 24 به نقشه گرفته شده است. خاطر رسان میکنیم که در پی جاری شدن کارهای پیشگیری کننده در مقابل ویروس کووید 19 27 اپریل سال جاری، ستاد جمهوری مبارزه با ویروس کرونا در تاجیکستان با یک قرار خود به خوانندگان مؤسسه‌های تحصیلات ابتدایی، میانه اساسی و میانه عمومی، مؤسسه‌های تحصیلات میانه کسبی، آموزشگاه‌ها، گیمنازیاها، لیسی‌ها و کالج‌ها تا سنه 10 می تعطیل غیر مقرره اعلان داشته بودند. حالا باشد جهت حفظ صحت نورسان و جوانان برای خوانندگان و دانشجویان در تاجیکستان تعطیل غیر نوبتی را هم مقامات تا 16 اوگوست تمدید کردند. همچنین وزارت معارف و علم جمهوری تاجیکستان به همه مؤسسه‌های تحصیلات عالی کشور دستور داده است که دانشجویانی که در وقت مقرر گردیده از روی شرطنامه تحصیل مبلغ آن را نپرداختند از دانشگاه‌ها خارج کرده نشوند. ҷамъбасти хабарҳои ҳафтаро мустақиман идома медиҳем. 6 май вакилони парлумони ҷумҳурии Литва қарор қабул карданд ки ба Иттиҳоди Аврупо пешниҳод мегардад ки алайҳи ҷумҳуриҳои Беларус ва Русия дар робита ба сохтмони иншооти гидроэнергетикии БелАЭС аз ҷониби корпоратсияи давлатии Росатом амалӣ мегардад таҳримот ҷорӣ кунанд. дар ин бора дафтари матбуоти парлумони Литва расман хабар дода буд. қарори қабулшуда аз Иттиҳоди Аврупо даъват мекунад ки дар мавриди таҳдид аз ҷониби нерӯгоҳи Островец ва аҳолии Иттиҳоди Аврупо чораҳои ҳамсон ва тадбирҳои маҳдудкунанда рӯи даст гирифта шавад. вакилони парлумон аз ҳукумати Литва талаб карданд ки дар нисбати муттаҳидони Росатом ва дигар ширкату миёнаравҳое ки дар сохтмон ва фурӯши энергияи ифлос саркор доранд таҳримоти нав ҷорӣ карда шавад. вакилони парлумони Литва инчунин пешниҳод карданд ки фавран чораҳои пешгирии интиқоли қувваи барқ аз ҷумҳурии Беларус ба бозори Иттиҳоди Аврупо пурра баста шавад. дар қатнома вакилон ба ҳукумат тавсия доданд ки тамоми воситаҳои сиёсиву дипломатиро барои ба даст овардани дастгирии Иттиҳоди Аврупо, созмони НАТО, Украина, дигар кишварҳои минтақа ва ҷомеаи байналмилалӣ дар рафъи таҳдиди иншооти энергетикии БелАЭС истифода карданд. сохтмони БелАЭС дар вилояти Градно идома дорад. соли 2011 Русия ба Беларусия ба маблағи $10 миллион қарз дод ки 90% хароҷоти мазкурро мепӯшонад. моҳлати баргардонидани қарз 25 солро дар бар мегирад. Беларусия пас аз ба истифода додани иншооти гидроэнергетикӣ муаззаф аст ки маблағҳои Русияро мутадриҷан баргардонад. вазири фарҳанги Русия Олга Любимова ба вируси COVID-19 гирифтор шудааст. дар ин хусус 6 майи соли ҷорӣ сухангӯи вазорати фарҳанги Русия хабар дод. натиҷаҳои санҷиши COVID-19 мусбат аст. вазир дар хона аст. маҷлисҳои кориро тавассути видеоконференс баргузор мекунад. дар маҷлисҳо ва гуфтушунидҳо дар формати лайв ширкат мекунад. бемории сабук дорад, гуфта буд сухангӯи вазорати фарҳанги Русия. аммо баъд аз ин бо чанд рӯз аз вазъи сиҳатии Олга Любимова вазири фарҳанги Русия ҳеҷ иттилоӣ дар даст нест. ёдовар мешавем ки қаблан раиси ҳукумати Русия Михаил Мишустин бо ташхиси коронавирус бистарии бемористон гардид ки ҳоло таҳти назорати табибон қарор дорад. муваққатан дар курсии раисии ҳукумати Русия Андрей Белоусов нишастааст ки ҳамзамон муовини аввали раиси ҳукумати Русия мебошад. ин ҳафта дар як муроҷиатномаи додситони генералии Тоҷикистон ҳушдор дод ки онҳое ки дар кишвар ба паҳн кардани овозаҳои бардурух ва ваҳм миёни сокинон машғуланд, мутобиқи қонунгузорӣ ба ҷавобгарӣ кашида мешаванд. гуфта шуда буд ки шаҳрвандони ҷумҳурӣ метавонанд дар сурати дарёфти хабаре дар бораи паҳн кардани овозаҳои бардурух ва тахминҳои боварнокунанда дар бораи вазъи мубориза бо пандемияи коронавирус дар Тоҷикистон ба ин ниҳод муроҷиат кунанд. прокуратураи генералии ҷумҳурии Тоҷикистон овозаҳо дар бораи
افزوده بر زیاد شدن فوت بیماران از ویروس کووید 19، بالاروی بی اساس نرخ‌ها در بازارهای کشور، نرسیدن مال‌های ضروری طبی و خوراکواری در جمهوری و بسته شدن راه‌ها به منطقه‌های کشور را بی اساس خوانده بود. به شهروندان پیشنهاد می‌گردد که در صورت روبرو شدن با نارسایی دارو در مؤسسه‌های طبی سر وقت کمک نکردن طبیبان، نارسایی داروها در داروخانه‌ها و یا از ارزش معین گردیده بر زیاد فروختن داروها در داروخانه‌ها به دادستانی گنرالی جمهوری تاجیکستان سر وقت مراجعت کنند. برای رسیدگی کردن به مشکلات شهروندان تلفن باوری 235 11 11 شبانه روزی فعال است. به این شماره نوبتدار ریاست عرض و شکایت‌های دادستانی گنرالی جمهوری تاجیکستان جواب خواهد گفت. ششم مای شورای اجرایی خزینه بین المللی اسعار پیشنهاد 189.5 میلیون دلار آمریکایی را به تاجیکستان توسط مکانیزم تیزانیدن قرضه تصدیق کرد، خبر داده بود دپارتمنت اطلاعات جمعیتی این تشکیلات بین المللی. قید کرده می شود که این مبلغ‌ها برای قانع کردن احتیاجات تعجیلی برای مبلغ گذاری توازن پرداخت و بودجه مربوط به پاندمی کووید 19 استفاده می شود. پاندمی به تاجیکستان ضرر کلان گومانیتاری و اقتصادی می رساند. با مقصد نگاه داشتن ثبات ماکرواقتصادی، حکومت برای بلند برداشتن خراجات ساحه طب، تحکیم حفظ اجتماعی گروه‌های آسیب پذیر و کارخانه‌ها چاره‌ها می اندیشند. قید کرده می شود در گزارش. خزینه بین المللی اسعار باور دارد که پیشنهادهای این کمک به پیشگیری کردن پیامدهای جدی اقتصادی، زندگی مردم و نگاه داشتن امکانات پرداخت‌پذیری بودجه دولتی برای خراجات تعجیلی طبی و اجتماعی مربوط به ویروس کووید 19 کمک خواهد کرد. در این هفته دادگاه نویه چرموشینسک شهر مسکو حکم بازداشت پیشکی شهروند تاجیکستان کرامت‌الله جباروف را تا 2 ماه دیگر تمدید کرد. مقامات حفظ حقوق روسیه عمل کرده کرامت‌الله جباروف را که در داخل قطار مترو شهر مسکو صحنه شوخی‌آمیز را در مورد ویروس کرونا کرده بود از روی کدکس جنایتی فدراسیون روسیه ماده 213 یعنی اوبوشی تفتیش کرده ایستادند. بازداشت پیشکی کرامت‌الله جباروف به سنه 8 اپریل راست می‌آید. در اول مقامات تفتیشات پرونده جنایتی در نسبت شهروند تاجیکستان کرامت‌الله جباروف را از روی قسم 1 ماده 213 کدکس جنایتی فدراسیون روسیه باز نموده بودند، ولی بعدا قسم 1 ماده 213 کدکس جنایتی را به قسم 2 همین ماده عوض کردند که این جزا را برای عیب‌دار شونده در صورت اثبات گناهش وضع‌تر می‌کند. حالا دادگاه بازداشت پیشکی عیبدار شونده کرامت‌الله جباروف را تا سنه 8 ایول سال جاری دراز کرد. تفتیشات در نسبت کرامت‌الله جباروف از روی قسم 2 ماده 213 کدکس جنایتی فدراسیون روسیه یعنی اوبوشی ادامه دارد. در صورت اثبات گناه کرامت‌الله جباروف را از جریمه هنگفت تا به 7 سال زندان تهدید می‌کند. تحولات هفته روان تاجیکستان و جهان را شما مستقیما شنیده استادید. طیاره شرکت هواپیمایی سامان ایر شب ششم به 7 می سال جاری کمک‌های بشردوستانه جمهوری هندوستان را که از لوازمات طبی و دارویی وارد بود به دوشنبه آورد. در این ضمن دفتر مطبوعات رئیس شهر دوشنبه خبر داده بود که در آن طیاره نیز شرکت فارماسیوتی اوریون فارم با سپارش شهرداری دوشنبه رستمی موملی از شهر دهلی هندوستان یک قطار موادهای دارویی خریداری و وارد دوشنبه کرد که همه موادهای آورده شده از جمله کمک بشردوستانه حکومت هندوستان و موادهای دارویی خریداری کرده شده شرکت اوریون فارم به بیمارخانه‌های پایتخت تقسیم کرده شدند.
8 май бо дастури президенти ҷумҳурии ӯзбекистон Шавкат Мирзиёев мақомоти дахлдори Ӯзбекистон ба Тоҷикистон ба сифати кӯмаки башардӯстона 144 контейнери сайёри тиббӣ фиристоданд. صبح 8 مای کانتینرهای سیار طبی برای جایگیرکنی و تبابت بیماران گرفتار کرونا نوع کووید 19 توسط قطارها به دوشنبه آورده شدند. چنین کانتینرها هنگام پاندمی از کرونا ویروس همچون یک بیمارخانه سیار در بسیاری کشورهای جهان استفاده برده شدند. کانتینرها به صفت بیمارخانه سیار شفاهی در آزمایشگاهی در ورزشگاه بافنده شهر دوشنبه واقع در روبروی کارخانه معروف نساجی تکستیل گذاشته می شوند. وزیر تندرستی جمهوری اسلامی افغانستان فیروزالدین فراز به ویروس کرونا گرفتار شده است. در این باره تولونیوس آخر این هفته خبر داد. طبیبان وضع وزیر را قناعت بخش ارزیابی می‌کنند و عین زمان در خانه‌اش تحت قرنطینه فرا گرفته شده است. با گفته نماینده وزارت تندرستی جمهوری اسلامی افغانستان وحیدالله محمد غیور، حالت فیروزالدین فراز وزیر تندرستی جمهوری اسلامی افغانستان قناعت بخش ارزیابی می شود. قبلا معلوم شد که در کابل 40 کارمند قصر پرزیدنت به ویروس کرونا مبتلا شده است. سپس پرزیدنت افغانستان اشرف غنی و همسرش برای سنجش موجودیت ویروس از تشخیص گذاشتند و هر دوی سنجش‌ها نتیجه منفی نشان دادند. و در روزهای آخر این هفته روان رئیس شهر دوشنبه رستم امامعلی با یک قرار بستن همه بازارهای لباس فروشی پایتخت را تا 31 می سال جاری تمدید کرد. طبق اطلاع در این زمان کارهای بی‌ضررگردانی در بازارها با مقصد حفظ سلامتی شهروندان و پیشگیری پنجشنبه ویروس کووید 19 گذرانیده می شود. با قرار مقامات شهر بازارهای لباس فروشی پایتخت از 3 اپریل تا 10 می بسته شدند و حالا این مهلت تا آخر ماه جاری دراز کرده شده است. سامیان عزیز، شما جمع‌بستی خبرهای هفته را مستقیما روی موج رادیو موجیر شنیدید. به شما در این روزها استراحت با فراغت را تمنا میکنیم. سلامت باشید.